أعوذ بالله पढ़ो। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. यहाँ से स्टार्ट करें। कुलिल्ला قل اللهم कुलिल्ला नहीं। مالك الملك. कुलिल्लाहुम्मा قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء मिम्मन وتعز من تشاء तशा मिम्मन तशा मिम्मन ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل तुवल्ली في क्यों النهار तुवल्ली क्यों है भाई। तुलिजुल लैला تولج تولج الليل في النهار फिल وتولج नहारी النهار في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب لا يتخذ لا المؤمنون يتخذ لا يتخذ لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله ها فليس من الله في فليس من الله فليس من من الله فليس من فليس من الله ومن يفعل ذلك فليس नहीं من الله नहीं في شيء إلا هو أن تتقوا منهم تقاه ويحذركم الله نفسه وإلى الله المصير قل مصير إن تخفوا مصير مصير قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله ويعلم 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 ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير. सर, जी ये जो प्रीवियस रिकॉर्डिंग नहीं था जिसकी आज की सबक था, वो सर कट कट के आया और वो सही से नहीं आया वो रिकॉर्डिंग। सही नहीं आया। अच्छा जी सही नहीं आया, वो कट कट के आपकी आवाज आ रहा था। अच्छा, असल में आज फिर यहाँ बारिश हुई है ना, वो नेट हमारा कंप्लेन की भी आज टीम आई थी, लेकिन वो बारिश हो रही थी ना, वो पोल पे चढ़ नहीं सकते थे, करंट लग सकता था। तो इस वजह से ना वो ठीक है ये कल का कह रहे हैं। ठीक है। यौम तखिज़ु कुल्लु यौमा नफ्स तजिदु يوم تجد كل نفس ما عملت من خير مه- مهدرا وما عملت من سوء تود لو أن بينها तवद्दु وبينه أمدا तवद्दु बात सुने तवद्दु लव अन تود لو أن بينها وبينه أمدا بعيد ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد أعوذ قل إن بالله من كنت الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. فإن تولوا فإن الله لا يحب الكافرين. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. إن الله اصطفى آدم ونوحا وآل ونوحا إبراهيم وآل وعلى إبراهيم وعلى إمران على العالمين. ذرية بعضها من بعض والله سميع عليم. ذرية بعدها من بعد والله سميع عليم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. إذ قالت امرأة عمران ربي إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. فلما وضعتها قالت رب أني ودعتما أنثى والله أعلم بما وضعت وضعت وليس الذكر كالأنثى وإني سمي سميتما जी जी यहाँ तक है ना सर जी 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 बोले। अच्छा व इधर तक पर आया कुल अंसा यहाँ तक वल्लाहु अअलमु पढ़े। والله أعلم بما وضعت पढ़े आगे। وليس الذكر كالأنثى وإني سميتما سميتها مريم سميتها سميت سميتها مريم وإني أعيذها
بك وذريتها من الشيطان الرجيم. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا. टाइम हो गया 6:20 हो गया فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا نباتا حسنا نباتا حسنا وكفلها زكريا. زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا. पढ़िए। كلما كلما دخل عليها زكريا زكريا المحراب زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى صبر. لك هذا ये रहे यहाँ तक तो है। كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب. قال يا كلما دخل مريم यहाँ से كلما से तो كلما دخل كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا هذا قال अलिफ मद्दा एज इट इज पढ़ा जाता है। هذا هذا قالت एक هو बार है। هذا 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 आगे औरत قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب. सब पढ़ा आपने। هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. هنالك دعا دعاء नहीं دعا زكريا دعا زكريا دعا زكريا ربه قال رب هب لي من لدنك من ذرية لدنك हाँ من طيبة لدنك من لدنك ذرية طيبة आगे إنك إنك سميع الدعاء. فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين.
पढ़िए। فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب युसल्ली, إن युसल्ली, الله युसल्ली। يصلي في المحراب إن الله يبشر بيحيى مصدقا بكلمات من الله وسيدا وحسورا ونبيا من الصالحين. قال رب أنا يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر. قال كذلك الله يفعل ما يشاء. قال رب أنا يكون لي غلاما وقد غلام وقد غلام غلام وقد بلغني الكبر وامرأتي آكر. قال كذلك الله يفعل ما يشاء. قال رب اجعل لي آية. قال آيتك ألا تكلم الناس 3 أيام إلا رمزا واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار. قال رب اجعل لي آية. قال آيتك ألا تكلم الناس تكلم تكلم الناس 3 أيام إلا رمزا رمزا. واذكر كثيرا وسبح بالأسي والإبكار والإبكار. सर हम्म, मैंने जी। एक बार पूछना था कि आप क्लास 4:30 या 4:30 या 4:20 पहले ले सकते हो मेरे क्लास कि फोर। जल्दी फारिग हो जाए। अच्छा। 4:30 फाइव ओ पे क्लॉक में 5 o'clock 4:30 पे नहीं ले सकते हो। अभी 5 कौन o'clock ले सकते हो मेरा। अभी कौन से टाइम पे ले रहा हूँ मैं? अभी 6 o'clock ले रहे हैं। अभी आप 6 o'clock ले रहे हो और 6:30 पे आप एंड कर रहे हो। तब 5 o'clock पे तो ओरेंडी क्लास है। तो 5:30 पे कर सकते हैं आप क्लास। 5:30 या 5:35 इस तरह पे 5-7 मिनट थोड़ा गैप हो जाता है ना। तो मैं आपको मैसेज कर दिया करूंगा 5:30 जैसे ही मैं ओरेंडी क्लास फिनिश करूंगा तो आप ज्वाइन कर लेना। ठीक है। ठीक है। ठीक है ओके मैंने डन। बस कहना था कि जल्दी फारिग हो जाना था। ओके बॉस, ओके जैसा आप चाहें हम हाजिर हैं। ठीक है तो थैंक यू सर। थैंक यू सर। ओके अब वेलकम, माय प्लेजर। अभी स्टार्ट करते हैं, मैं पढ़ता हूँ आप जरा देखें, ठीक है। आपका टाइम ये मुझे दोबारा पढ़ाने ठीक में है ज्यादा लग जाता है ना, तो फिर वो रह जाता है जी सुनने ठीक है। सुनाने का और आपको फिर बिल्लियां याद आ जाती हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعدها من بعض والله سميع عليم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم.
فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر قال كذلك الله يفعل ما يشاء قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس 3 أيام إلا رمزا واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار जी Sir, सुनाइए जी जी फरमाइए I think it's enough for today. वो सूरतुल आदियात नहीं सुना रहे والآديات ضبها فالموريات قدها فالمغيرات سبها فأثرن به نكأ فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وما وإنه وهو على وهو وإنه على ذلك وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد لش أفلا لشديد يعلم لش जी अफला لشديد अफला जी अफला يعلم أفلا يعلم إذا رأى إذا تعمل بعثر إذا بعثر من ما البؤسرات إذا بعثر ما في القبور याद है नहीं आगे का إذا بؤسر في القبور सर जी मुझे अभी याद था लेकिन भूल गया सर I think it's enough for today अच्छा इसकी प्रैक्टिस करना और कल फिर इंशाल्लाह वो 5:30 के बाद में क्लास ले लेंगे इंशाल्लाह ठीक है ठीक है अस्सलाम बाय टेक वालेकुम केयर बाय ठीक है अस्सलाम